từng mình này bỏ bên này nắng nhiều hơn thì đây bên có phim này này đang trúng luôn. Xịn mấy nước mông ngon
đâu đu xong lầu. Chọc đâu? Hiu. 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 Dạo này còn dễ. Rồi. Sao mà người ta bay lên ha, sao lại nặng lại dễ thế? Sông cho nó giống đây. Đây, quay đây, chị nhìn bên này này. Giống trên mạng chưa? Nhiều bố mẹ vẫn còn bảo là đến hết rồi thì nó hết. Ôi dồi ôi, thế thì lúc đấy là... Ôi có cái gì đâu, thịt gà có cái rồi, ăn tí lấu mì, lấu miến là xong mà. Xong là một phần thôi chị ạ. Bác đang buồn thì một mình bác. Huyền. Để cháu chỉ truyền đạt thôi. Kệ. Kiểu gì tí cô mời cô chẳng gọi bác Kiên. Ăn thì không ăn cũng vẫn gọi. Ví cái lỗ kìa. Alo ba. Mai. Mà Tuấn như trên mạng luôn không? Mai Miền này. Đâu Mai Miền? Mai Miền rồi. Tuấn đâu không? Tuấn. Đâu rồi? Chắc là những ngày là đâu rồi. Chưa. Nhân của bạn ấy dễ kinh. Nhẹ cái đã già. Có gió lặn bao giờ đâu. Nặn này cổ như là nó mất vệ sinh ấy chị, nó còn nhân nhiều hơn ấy. Chẳng có gió lặn quá chứ. Chân này là thì ta lặn được chứ mình tay mình nặn quá nó cắn lên. Vậy biết chỗ rồi á, lúc nào bao nhiêu ngày thì đi nặn chị của bạn. Nên tự nên hay là chủ nhật thì ở nhà. Lớp bao nhiêu ạ? Ủa chị bạn tự đi được rồi. Sao mà chị sợ bạn ấy lười thôi. Có lười không hả Cún? Ừ, có. Có à? Chắc sắc nghiệp của mình em sẽ phải lười. Không thế làm gì có gái yêu. Lai đâu? Nó bảo gì thì kinh đấy. Tòa ra đúng không?
Thì bên ngoài chị nhìn khác gì hạt gạo. Đau quá. Chịu tốt. Bọn này nó chịu được rồi chứ. Cái đấy thôi. Sau. Để dành à? Không phải, động vào nó sẽ đau. Và khi đau là nó sẽ đau rất là nhiều thứ. Cái kinh nghiệm. Được, sắp đầu. 5 phút nữa chị ạ. Em quay xong cái mặt này. Thế lại hấp dẫn quá rồi chị. Lại không muốn về nữa. Nhìn ra trông ấy. Điều cứ người ta có quay lên mãi cứ bỏ nó lên. Quay phép gì. Thế chị thấy kinh chưa? Có những người mặt rỗ là do để như này lâu ấy chị. May mà chị đến kịp thời. Bỏ là từ 2-3 ngày rồi cũng mai mẹ nghỉ làm thì mẹ vẫn đi. Nó không có một mình. Thế ai mách đấy ạ? Ừ. Quê rồi, bắn đâu ấy? Cổ chị. Cổ áo ấy. Ơi tóc chị ơi. Em nhìn thấy rồi. Chị hôm nay cũng bẩn thật. Bắn chân cá đây vào áo. Rồi. Thì bắn cho một cái. Em có phải ở trên mạng không? Đấy, chứ không. Để bít tắc này, cái gì dùng cho nó hết được. Không lấy ra làm sao mà hết được. Vâng. Nào nó viêm thì nó như những cái đỏ ấy chị. Như cả pháo hoa. Mai làm yên đi. Khóc à? Đau khóc. Thế để cái mặt này nó hỏng nhất.
Lạ quá là quan tâm luôn ấy. Đã để ý đến cháu ấy gì. Con cái đứa nọ chị. Thế chị ông nội là chị thứ mấy hả chị? Nhà chị là bốn chị em gái à? Thế chị là cả à? Được rồi chị. Sinh năm bao nhiêu chị? Nóng như tối. Nhà cô nhẹ nhà. Vâng, mấy giờ mẹ? Mấy giờ? Vâng. Thôi, rồi rồi. Đi ăn cơm khác. Em được đi ăn cơm khách à? Ừ, em
bố mẹ em. Ăn hậu bố em à? Cứ được gọi là đi. Lại mai mối cho anh nào? Em chẳng biết rồi. Thế cái anh người yêu kia bố mẹ biết chưa? Biết nhưng mà không thể yêu. Thế thằng đấy như thế nào? Thằng đấy làm nghề gì? Nó bằng tuổi em mà, nó đang học. Nó học ở đâu, nhà đâu? Có quen được thằng xa à, ngày xưa xuống đấy chơi cùng nó. Con ở đây yêu sao biết hai đứa con học. Họ ở xa đấy thì họ cũng gần. Mua hẳn cái gì? Bánh mì. Chục cái bánh mì. Thế con bé kia không kịp ở lại ăn. Gồng ừ.
Điện thoại mua được nào đây? Phải mua được không? Ở cạnh đâu? Đây rồi. Kinh chưa? Đặt cố gắng tí nhá. Chắc là đi chỗ khu vực này. Mấy phút rồi? Ừ. Bị ngáo à? Đấy, hay quay mấy 5 phút? Không. Đây, bây giờ quay cái này. Quay này đẹp đẹp à? Quay một hàng dài. Em thử cái này quay mấy 5 phút. Ừ. Mấy phút rồi? Dích lại ở giữa, đoạn giữa nhiều nhiều đó, chỗ này, đó, chỗ này, chỗ này, chỗ này, chỗ này. Tốt luôn á, không đỏ luôn á, tụi tụi. Tình chết. Xí nữa ta ra bán lại rồi đó.
بسم الله الرحمن الرحيم. من قناة أكل ماما هنقدم لكم النهاردة طريقة عمل الورق العنب المحشي. الأول هنعمل الخلطة بتاعته. هنحط الزيت حسب الكمية اللي انت هتعمليها. الكمية اللي انا هعملها دي مقدار كيلو ورق عنب. هنبتدي بقى نحط بصل. على فكرة يا جماعة ورق العنب بيحب قوي ان الخلطة بتاعته تبقى زيادة والرز بيبقى قليل، يعني بصل كتير، طماطم كتير، خضرة كتير وبصل قليل. وبعدين نخلي بالنا ان البصل يتبقى متقطع مكعبات صغيرة. وبعد كده اول ما يتدفن هنحط عليه طماطم معصورة، بس يفضل انها تكون متقطعة مكعبات او مبشورة تبقى يعني واضحة في الورق العنب بالزيت. فانا هعملها هعصرها في الخلاط نص عصرة علشان ايه تديني اللون والجمال، لان الورق العنب غامق فبيحب الطماطم يكون فيها واضحة وباينة. بعد ما اخلص التتبيل ده هنحط الطماطم واوريكم ازاي. زي ما انتم شايفين البصلة ابتدت تخش في اللون الجلدي. في اللحظة دي هي ما اتحمرتش قوي، بس في اللحظة دي هننزل عليها بعصير الطماطم اللي معصور مش قوي. حتى انتم ملاحظين لو الكاميرا قربت شوية هتلاقي فيها قطع صغيرة، يعني هو شبه مبشور. اولا الكمية اللي انا هعملها شفشق واحد مش هيكفيها. اللي هتعمل نص كيلو تعمل شفشق واحد من الطماطم، اللي هتعمل كيلو تعمل شفشقين، والبصل يبقى مناسب حسب ما ايه ما انا قلت. بعد كده انا هكمل عليها الشفشق الثاني، بس قبل ما احط الشفشق الثاني هحط لكم البهارات اللي المفروض بتتحط. اولا فلفل اسود والملح، دي الحاجه الاصليه لكل اي طبيخ، وبالنسبه للملح والفلفل حسب الرغبه. هنبتدي بقى هنحط الكزبره الناشفه. على فكره المحشيات عامه الروائح اللي بتطلع منها دي معظمها من الكزبره. هنبتدي بعد كده نحط شطه حسب الرغبه، بس لازم من الشطه عشان تديها تيست حلو وطعم حلو. وهنحط برده كمون. انا بقى الموضوع ده هقلبه وهسيبهم يتسبكوا مع بعض، بس انا هحط شفشق طماطم تاني عليها علشان الكمية بتاعتي، وهسيبها هغطيها واسيبها على نار هادية تتسبك. وبعد كده هنكمل بقية الخلط. اديني اضفت الشفشق التاني، وزي ما انتم شايفين يعني شبه مبشورة فيها قطع، شايفة فيها قطع. هو المحشي ورق العنب بيحب كده غير بقية المحشيات، لان بقيه المحشيات الطماطم بتبان فيها، لكن الورق عنب عشان غامق ما بيبانش. وعامه المحشيات كلها بتحب دايما الطماطم بتبقى كتير او العصير بيبقى كتير، اما الورق العنب بيبقى قادر. وكمان يمكن لو الطماطم بعد ما تتصلصل لقيتها لونها يعني فاتح شويه ممكن اضيف ليها معلقه صلصه، معجون صلصه. لقيتها لونها حلو معقول لي بنكتفي بهذا القدر. وهنقفل وهوريكم بعد كده بقى ساعة ما نضيف بقية الإضافات بتاعتنا. بعد ما وصلنا للمرحلة دي زي ما انتم شايفين القوطة اتصلصلت اهي وابتدت تفصل الزيوت عنها، يبقى في المرحلة دي يبقى خلاص نضيف بقى الرز. وبعدين ما نخليهاش بقى تتصلصل لغاية لما تتحرق او تبان انها شايطة من تحت، لا لازم تخلي بالك منها كويس قوي، وخصوصا الصلصة بتاعت المحشيات ممكن تشد بسرعة. هنحط الرز في المرحلة دي ونطفي عليها ونسيبها. الرز هيتشرب من الطماطم وساعة الحشو وتيجي بقى تحشي ما يبقاش فيه بقى واحدة مستوية وواحدة لسه ما مستوتش، لا في الحالة دي بيبقى كله مستوي. في ناس كتير بيشتكوا بيقولوا ان لما بنعمل المحشي بنبص نلاقي في وحدات بتبقى مستويه وفي وحدات ما بتبقاش مستويه، ايه الحل؟ الحل يا جماعه في ان انتوا تحطوا الرز في المرحله دي وتسيبوه لغايه ما يبرد، على ما تعملي الخضره وتقطعيها تكون هو اتشرب من الطماطم وبقى تقريبا يعني ربع سوا. هنحط الرز دلوقتي. بعد ما حطينا الرز هنبتدي بقى نقلبه كله ونطفي النار الاول ونسيبه بقى
يتشرب منه على ما نعمل الخضرة ونحطها عليه. شايفين دول؟ دي العيدان اللي احنا سلقناها مع الورق العنب. يا جماعة هسيب لكم اللينك بتاع سلق ورق العنب وكيفية حفظه. انا هعمل ورق عنب من اللي انا حافظاه معاكم. وكان في سؤال بيقولوا لي ليه بتحتفظي بالعيدان، فانا بقول لكم اهو بحتفظ بالعيدان عشان احطها في قاع الحلة علشان منها تدي مزازة وفي نفس الوقت تحمي ورق العنب من انه ايه يتلسع شوية. اما بالنسبة للخلطة فاحنا حطينا الخضرة بتاعته وهنبتدي بقى نقلبها، وهوريكم بعد ما نقلب هنحشي ازاي. زي ما انتم شايفين هنبتدي بقى نحشي ورق العنب. اولا الناحية اللي هي الناعمة واللي بتلمع خليها من تحت، والناحية الخشنة خليها من فوق. هنبتدي بقى نحط فيها شوية رز. على فكرة يا جماعة انا بحب الرز فيها يبقى قليل، والباقي الحشو بيخلي الورق جوه عشان يدي المزازة والطعم الحلو. اولا هنتني دي كده ونتني دي كده ونتني دي كده ونروح نكملين لف. هعمل واحدة تاني معي. الناحية الناعمة واللي بتلمع هي اللي بنخليها على الايد، وبعدين الناحية الخشنة تخليها من فوق، ونروح حاطين الرز في الوسط بالشكل ده، ونروح تانيين كده وتانيين كده اهي، ونروح جايين من الناحية دي كده ومن الناحية دي كده، ونفضل بقى نلفها للاخر اهي. شايفين يا جماعة؟ زي الفل ومتماسكة ومفيش رزاية بره. دلوقتي خلصنا الحشو، هنبتدي بقى نحط طبق بالمقلوب كده، وبعدين نبتدي نسقيه الشوربة بتاعتنا. انا عاملاها على شوربة فراخ زي ما انتوا شايفين كده، حطينا الشوربة يعني حوالي بتغطي اهو زي ما انتوا شايفين كده. انا هشيل الطبق اوريكم. الشوربة تقريبا بتغطي ورق العنب. وبعدين ايه بقى موضوع الطبق ده يا جماعة؟ الطبق ده بيتحط علشان يعمل تقيل على الورق العنب ويبقى كله بسوى واحد، لان بتبص تلاقيه جزئية اترفعت وجزئية ما اترفعتش، فبتلاقي الجزئية اللي اترفعت لسه ما استوتش ودي استوت، فبيبقى فيه تفاوت في السوى. لكن دي بتعمل توزيع للسوى كله كامل زي بعضه، والكل بيشرب من الشوربة. هنولع عليه لغاية لما يغلي، وبعدين ننقله على شياطة وهوريكم بقى بعد ما يستوي هنعمل ايه. كده زي ما انتم شايفين المحشي استوى والحمد لله، وشوف محتفظ كل واحد بوحدته. بصوا بقى يا جماعة، اللي عايزة تقدمه في اطباق عادية ماشي اوكي، تاخد واحدة واحدة وتحطها في الاطباق اللي هي عايزاه، لكن بقى ممكن تقلبيه على سيرفيس كبير، وبعد ما تقلبيه تبقي تشيلي العيدان بتاعته، فحسب ما انت عايزه وحسب رغبتك. بس وانت بتقلبيه خلي بالك كويس قوي من القلب. بعد ما استوى ورق العنب خلاص، نبتدي بقى نقلبه زي ما قلت لكم على سيرفيس كبير. هيتقلب بالعيدان اللي انتوا شايفينها دي. هنبتدي بقى نشيل العيدان ونجرنشه، هوريكم بعد كده ازاي. زي ما انتم شايفين بقى انتهينا من تشيل العيدان وتنظيف العيدان منه. وزي ما انتم شايفين كده الورق العنب ما فيهوش اي رزاية طالعه بره ولا اي حاجة، يعني ممكن في حاجات بسيطة كده اهو، بس دي بتبقى ايه الورقة نفسها اتشالت اتجرحت، لكن هو زي ما انتم شايفين مظبوط بلفته مفيش اي حاجة بره. على فكره انا عملت جنبيه برده محشي فلفل وحطيت دي جرنش او تزيين. اللي ما تكونش عامله بقى الفلفل ده ممكن تحط طماطمايه خيارايه، شويه بقدونس، ممكن احنا كمان نحط شويه بقدونس، ايه المانع يعني؟ ايه رايكم؟ كده انتهينا من عمايل ورق العنب، وما تنسوش تشتركوا في قناتنا، والسلام عليكم ورحمه الله وبركاته.